بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں نا میزبان محمد شاہ زیب ہک دفعہ فیر تساں نال ایک نئی ویڈیو چ حاضر ہاں۔ امید کرنا کہ تساں سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں اور تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ جس طرح تساں کی پتہ ہے کہ بڑی عید، عید قربان، جس کی عید الاضحیٰ آخنے، او نزدیک ہے تے تقریباً اج 3 تاریخ ہے تے 6 تو 7 دن رہنے۔ ناظرین چیک کری سکنے ہو، ماڑے بیک گراؤنڈ چ ٹوٹل تساں کی داند ہی نظر آئی رہے پوری حویلی نے اندر، ٹھیک ہے۔ ماشاءاللہ چیک کری سکنے ہو۔ تے اج تساں کی انہاں دانداں نے دوبارہ ریٹ دساں ایک دفعہ۔ پہلے وی میں دو ویڈیو بنائیاں نے اس فارمے نیاں، ٹھیک ہے۔ او جڑا مال ہے ماشاءاللہ سارا انہاں نے بکی گیا۔ اے ہن تری یا چوتھی دفعہ انہاں جڑا نا اے مال آندا آ۔ تے اس دفعہ انہاں تقریباً کوئی 25 تو 30 داند آندے نے۔ تے کچھ جڑے بکی گئے نے او اندر نے، ٹھیک ہے، چیک کری سکنے ہو۔ تے جڑے اے نا، انہاں نی تساں کی ریٹ وغیرہ دساں، اگر تساں کی پسند اچھنا تے سکرین اپر نمبر چلنا پیا، لازمی کال کریا نے۔ تے اچھو تساں کی اس سرے پر شروع کرنے آں، تے اس سرے جیاں سارے دانداں نے جڑے نا ریٹ دسنے آں۔ تے اساں نال جناب گل قاسم صاحب موجود ہن، اے اساں کی اج باسن کہ کہہ کچھ ریٹ ہن منڈی نے۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ تے چیک کرو، اس نا رنگ جڑا سفید ہے تے کالے ڈب نی اسی چ۔ تے گل قاسم صاحب باؤ کہ اس نا کیا ریٹ ہے اس داندے نا؟ 1 لکھ 55۔ ٹھیک ہے، تے کیا کوئی اس نا وزن ہوسی؟ وزن 4 من۔ 4 من؟ جی۔ صحیح ہے جی، 4 من اس نا وزن ہے۔ تے فائنل ڈیمانڈ جڑی ہے 1 لکھ 55 ہزار ہے۔ تے 1 لکھ 55 فائنل رہسی یا کوئی کرسو اپر بننا؟ کنسیشن ہوسی۔ کنسیشن ہوسی جناب جی، کنسیشن اس تساں کی لبسی، ڈسکاؤنٹ جڑا تساں کی اس وچ کافی زیادہ لبھی جاسی۔ اچھو ہن اگے دوئے بیڑے در، تے ماشاءاللہ چیک کرو پلیا وا، اے چیک کری سکنے ہو۔ ناظرین چیک کرو، اس نا رنگ جڑا آ، اے کیڑا رنگ ہے جی؟ کوئی مکس جیا، بلیک دے نال کیڑا آ؟ رتا، بلیک دا رتا کلر ہے اس داندے نا۔ تے چیک کرو ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ تے کیا کوئی وزن ہے اس نا؟ وزن اس نا 4.5۔ 4.5 من اس نا وزن ہے۔ اس نی ڈیمانڈ کیا ہے جی؟ 160۔ 1 لکھ 60 ہزار روپیہ۔ ٹھیک ہے ناظرین، اگے اس نال سفید تے بلیک تے رتا، اسی ترے قسماں نے کلر نا۔ اے تریا داند ہے اساں کول، ٹھیک ہے، چیک کر سکنے ہو ماشاءاللہ۔ اے وی پلیا وا صحت مند داند ہے۔ تے کیا کوئی قیمت ہے اس نی؟ اس نا 1,20۔ 1 لکھ تے 20 ہزار روپیہ۔ تے کیا کوئی وزن ہوسی اس نا؟ وزن 3 من۔ اس نا وزن ہے جی 3 من، تے اس نی ڈیمانڈ ہے 1 لکھ 20 ہزار روپیہ۔ ماشاءاللہ چیک کری سکنے ہو، اگر کسے بھین بھرا کی چاہیے نا تے اپر سکرین پر نمبر چلنا، میں صدام بھائی نا، تے انہاں کی کال کرو، ٹھیک ہے۔ آپو اساں اچھی تکی سکنے ہو۔ اے چیک کرو، مین روڈ ہے ڈڈیال آلی، تے اس چانی جگہ نا ناں ہے، اساں کسے کی پچھی سکنے، اتھے پہاڑی نا ڈیرہ کیڑا آ، تے نمبر وی تساں کول ہے، اساں رابطہ کری سکنے ہو۔ تے اچھو چوتھے داندے کول۔ گل قاسم صاحب باؤ کہ اس نا کیا ریٹ ہے؟ کالے نا ماشاءاللہ بڑا خوبصورت ہے اے تے۔ کالے نا 1,40۔ 1 لکھ۔ تے کیا کوئی اس نا وزن ہوسی؟ وزن اس نا 3.5۔ تے دواندے لگے ہوئے نے سارے؟ دواندے۔ ٹھیک ہے۔ تے اس نال جڑا سفید کلر ہے ماشاءاللہ چیک کرو اس وقت۔ تے اس نا کیا کوئی ریٹ ہے؟ اس نا 1,60۔ 1 لکھ۔ تے وزن کیا ہوسی اس نا؟ وزن 4۔ دسو نا لا، دند وی اس نے۔ ماشاءاللہ۔ دوندا۔ اے چیک کر سکنے جی ناظرین، دوندا آ۔ تے اچھو، اساں کول ایک ہور داند ہے خوبصورت جیا نایاب پٹھا۔ اے چیک کرو، بالکل سیل ہے، چیک کر سکنے، ہتھ مارو، بالکل سیل ہے۔ تے کیا کوئی ریٹ ہے اس نا؟ اس نا 1.5۔ 1 لکھ 50 ہزار روپیہ۔ اس نی کیا ڈیمانڈ کرنے ہو؟ 1.5 لکھ۔ صحیح ہے۔ اچھا، اس نی ڈیمانڈ تے وزن کیا ہوسی اس نا؟ وزن جی 4 من، سوہنا پلیا۔ اس نا ناں کیا رکھیا ہونے جی؟ سبز پری جی۔ اے سبز پری ہے، رنگ تے اس نا سبز کونی؟ جی ہے سبز۔ اچھا، سبز کلر ہے۔ جی۔ ٹھیک ہے جی، اے تاں کوئی نہیں۔ چلو جی، اچھو، اساں کول اس سے نال ہی ہے بیڑا آ، اک تو اک ودھی تے بیڑے انسان، اک تو اک نایاب چیز ہے اتھا موجود ہے۔ تے اس نا کیا کوئی ریٹ ہے؟ اس نا 1,40۔ تے وزن کیا ہوسی اس نا؟ وزن اس نا 4 من۔ 4 من، پورا 4 من ہوسی؟ جی، پورا 4 من۔ تولو۔ صحیح ہے۔ ناظرین اچھو، اے ہے جی اٹھواں داند۔ تے چیک کرو، ماشاءاللہ۔ سبز پری ہے جی، اے بھی سبز۔ سفید کلر ہے۔ تے اس نا کیا بانے، سبز پری ہے؟ جی۔ یا پرا آ؟ سبز پری۔ اچھا، اس نا ناں سبز پری ہے۔ تے کیا کوئی ریٹ ہے اس نا؟ اس نا 1,40۔ 1 لکھ 40 ہزار۔ تے وزن؟ وزن اس نا جی 3.5 من۔ 3.5 من اس نا وزن ہے جی، تے 1 لکھ 40 ہزار روپیہ ڈیمانڈ کرنے پے۔ دوندا، دوندا منہ تو دوندا۔ دوندا آ؟ جی، دوندا۔ اے چیک کرو، ماشاءاللہ دوندا آ۔ چیک کر سکنے اسے جڑے ٹیتھ ہن۔ تے اچھو اگے۔ اگے جی۔ تساں کی دسنے آں ایک اور نایاب۔ اے وی سبز پری ہے۔ اے وی سبز پری ہے جی۔ اے کہ ساریاں سبز پریاں ہوندیاں نے۔ سبز پریاں نے لوکو۔ اے تکو جی، اے تھوڑا غصہ کرنا میں، کیا وجہ؟ کیا کوئی ریٹ ہے اس نا جی؟ اس نا جی 1,20۔ 1,20,000 ہے۔ وزن؟ وزن 3 من۔ 3 من۔ پکا 3 من؟ جی۔ ٹھیک ہے جی۔ پا بھی نہیں گھٹ ہونا لگا۔ پا بھی نہیں گھٹ ہونا لگا۔ ٹھیک ہے، اچھو جی، اے کالے رنگ نا۔ تے نال سفید اسی ڈب جے پے وے۔ تے پر گل تعصب دسو کہ اس نا ریٹ کیا آ؟ اس نا ریٹ 1.5 لاکھ۔ 1,50,000 روپیہ۔ تے اس نا وزن؟ وزن 4۔ 4 من وزن ہے تے 1,50,000۔ ماشاءاللہ کافی خوبصورت ہے، چیک کری سکنے ہو۔ ٹھیک ہے، تے اگے اچھو تساں کی مزید دسنے آں سوہے رنگ نا۔ تے اس وچ تکو ماشاءاللہ گلے وچ اس کی ہار وی پیا وا سوہنا، مارنا تے نہیں نا۔ ماشاءاللہ چیک کری سکنے آں۔ اے کیا وجہ ہے، کیاں بانے ہو جی؟ اے ٹلی وی لگی ہوئی۔ خوبصورتی واسطے۔ خوبصورتی واسطے ہے۔ تے بھائی گل تعصب دسو کہ اس نا کیا کوئی ریٹ ہے؟ اس نا جی 1,45,000۔ 1,45,000 روپیہ۔ تے ڈیمانڈ کیا کرنے ہو؟ 1,45۔ اے وزن کتنا آیا؟ وزن 4 من۔ 4 من۔ ٹھیک ہے۔ اچھا جی، اگے تساں کی ایک اور مزید دسنے آں جانور۔ بلیک۔ بیل، بلیک کلر نا آ۔ تے کیا کوئی ریٹ ہے اس نا؟ اس شہزادے نا 1,25۔ 1,25,000 روپیہ۔ 1,25۔ تے وزن؟ وزن 3 من۔ 3 من ہے، ماشاءاللہ چیک کر سکنے ہو۔ اوہو۔ اے ناظرین چیک کر سکنے ہو، ماشاءاللہ بڑا خوبصورت جانور ہے، تکی سکنے ہو۔ ناظرین اے چیک کر سکنے ہو، ماشاءاللہ۔ چھوٹی قیمت نا دوندا بیل۔ دوندا ہے؟ جی۔ تے کیا کوئی ریٹ ہے اس نا جی؟ اس نا 1,20۔ 1,20,000 روپیہ۔ تے سوئی دھاگا، سوئی دھاگا۔ سوئی دھاگا؟ جی، سوئی۔ اس نا کیا مطلب ہے؟ اس نا جی مناسب ریٹ۔ اچھا، مناسب ریٹ ہے۔ جی۔ چیک کر سکنے ہو، ماشاءاللہ، کالے رنگ نا، خوبصورت تے انمول پیس، جس کی آخنے پیس ہے۔ تے اس نا کیا کوئی ریٹ ہے؟ اس نا 1,25۔ 1,25,000 روپیہ۔ تے وزن کیا ہوسی؟ وزن اس نا جی 3 من۔ 3 من اس نا وزن ہے۔ ماشاءاللہ چیک کر سکنے، سارے داند تساں کی دسے نے، اس نا سارا ریٹ ہے۔ اک اے کالا نے، ٹھیک ہے، اے وی بلیک ہے۔ اس تو بعد اگے اے سارے نی جیڑی ہے ویڈیو وچ ریٹ تساں کی بائی اوڑے نے، اگر کسے کی چاہینا ہوئے تاں ضرور وزٹ کرو صدام ڈیری فارم، سچانی، مین ڈڈیال روڈ، ٹھیک ہے، چیک کر سکنے ہو۔ جی، اج تساں تکی دانداں نی ویڈیو، امید ہے تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی تو چینل کی ضرور سبسکرائب کرو، ویڈیو کی لائک کرو۔ انشاءاللہ ملاقات ہوسی نیکسٹ ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔